بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ سوچیندے پئے ہوسو کہ ویڈیو کیوں نہیں آئی۔ ویڈیو اس واسطے نہیں آئی کہ گزشتہ رات ساری سفر دے وچ گزاری سے۔ ہݨ آ کے پہنچوں سانگھڑ سندھ دے وچ۔ سانگھڑ سندھ میرے کافی سارے رشتہ دار رہندن ماشاءاللہ۔ اتھاں ہک ݙو اموات تھی ڳئے ہن، جنہاں دے سلسلے وچ میکوں آوݨا پئے ڳئے ایݙے۔ تے کجھ ٻئے کم وی ہن ضروری، انہیں کوں کرݨوں۔ ہک ݙو اہم سفر وی میرے نال ہن۔ دعا کریسو جیڑھے کم کار کیتے آیوں اوہی تھی پون۔ ولا خیر خوشی نال گھر ہی ول آؤں، تہاݙے نال ملاقات ہی رہ ونڄے۔ ہک تاں ساری رات دا سفر ہوندے، ولا مطلب بندے کوں تھوڑا ریسٹ ضرورت ہوندے۔ سندھ دے لوگ بڑی محبت کرݨ والے لوگ ہن، بڑا پیار ݙیوݨ والے لوگ ہن، کافی وقت ݙیندن، ٻاہندن، کچہریاں کریندن، گپ شپ چلدی ہے۔ تے اوں سلسلے چ ویڈیو بݨاوݨ پاسیبل کائنا ہا۔ تے ویڈیو میں نمی بݨا سڳیا انہیں دے نال رہندے ہوئے، کیونکہ بندہ آوے نا اتنی دور کنوں، تے او لوگ چاہندن کہ انہیں نال گپ شپ کیتی ونڄے، کچہری ٻیٹھے ٻہوں، کچہری کروں۔ اس واسطے جیڑھا ہے نا مناسب نہیں لڳدا بندہ کیمرہ کڈھ کے اپݨی ویڈیو بݨاوݨ شروع کر ݙیوے۔ میں تاہوں جیڑھا ہے ویڈیو کائنی بݨائی۔ تے میں تاں کجھ اپݨے سفر دیاں جھلکیاں، کجھ اتھاں لوکیں نال ٻیٹھے ہوئے ملاقاتیں دیاں، کجھ علاقے دیاں، سندھ دیاں ویڈیوز تہاݙے نال شیئر کریندا پیاں، تساں انہیں کوں ݙیکھو۔ ولا ملسوں ریگولر ویڈیو وچ۔ دعا کریسو میں خیر خوشی نال اپݨا گھر ول آواں۔ پچھے انشاءاللہ اونویں ڈیلی بیسس تے جیویں ویڈیو بݨیندے ہاسے بݨیسوں۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے، ڈھیر سارا خیال رکھائے اپݨا۔ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ اے ساکوں سویرے 6 وڄے کراچی روڈ ہالا دے اتے بس نے اتارے۔ اساں اتھاں ہی کھڑوں تے ہالا مخدوم امین فہیم جیڑھے پیپلز پارٹی دے ہک نامور سیاستدان ہن، انہیں دا آبائی شہر ہے۔ اساں ویٹ کریندے پئے ہاسے اپݨی اڳلی سواری دا جیڑھی ساکوں گھن کے شہداد پور ونڄے اور اساں سفر تے روانہ تھیوں۔ اے اتھوں دا منظر ݙیہدے پیو۔ اے سی میݙے ہم سفر سردار حسیب خان تے سردار محمد حنیف خان، انہیں دے کٹھے اساں سفر کیتا ہا۔ اے سویرے سویرے پولیس والے اپݨا روزی کریندے کھڑن۔ ٹرالر ویندا پیا، اینکوں پیسے گھدن سی، اینکوں ونڄݨ ݙتے سی۔ اڳڑی حنیف خان۔ اے بس سندھ آئے کھڑوں خان۔ سندھ کیڑھی جا ہے؟ اے ہالے آئے کھڑوں۔ ہالے؟ ہالے آئے کھڑوں۔ ہݨ کیڑھے ویندے پئے؟ سانگھڑ ویندے پئے، کوٹ جان۔ سندھی کیویں الیندے نظیم؟ پتہ نہیں، او جو ماݨو تو آوے نا، کیا اگر کرایہ دا گھݨا کرایہ، ہݨ گھݨے۔ اے تساں ݙیہدے پیو سندھ دا شہر شہداد پور۔ اساں اوندے وچ تھوڑا جیہاں سفر رکشے تے کیتے، سوچے سے تہاݙے واسطے ویڈیو بݨا گھنوں۔ میکوں باقی شہریں دی بنسبت ہک صاف ستھرا شہر نظر آئے۔ سویر سویر the time ہا، لوگ بڑا آندے ویندے پئے ہن اپݨے منزلیں دے اتے، لیکن صفائی ستھرائی بہتر لڳی ہے۔ اے ݙیہدے پیو تساں، ݙیکھو، شہداد پور دی تھوڑی جیہی سیر کرو چا۔ سانگھڑ پہنچݨ دے بعد پہلی دعوت ساکوں ݙتی ہے عبدالقیوم خان بلوچ صاحب نے، انہاں کنے چاہ پیتی سے۔ اوندے بعد پچھے رات دا دوست رشتہ دار آ ڳئے، انہاں نال گپ شپ لڳی ہے کافی دیر۔ بٹ مذاق دے بعد پچھے ستے ہوں، سکون کیتے سے۔ اے آواز میوٹ تھی ویسی۔ آواز، میکوں پتہ ہے، اے لوڑ بھرݨ دا نہیں۔ توں وڳیا وا ڳیا۔ اوندے بعد سویرے الحمدللہ ݙینہہ تھئے۔ اساں جیڑھے چوبارے تے ستے ہاسے، اتھوں دا منظر ہے۔ سامݨے پولیس لائن سانگھڑ نظر آندی پئی ہے۔ میرپور روڈ ہے، تساں جیکوں ݙیہدے پیو۔